हेलो सर, मैं गौरव कुमार बोल रहा हूँ, चौधरी राणा में फोन दे। हेलो सर, मेरी गलत से आपके आना सुन, डॉक्टर लोग खत्म करो। अभी अभी कौन आया वर्षी दादा साहब, बोलो उसको मंगलवार को अदालत में। अभी अभी कुछ नहीं, ये मेरा ऑर्डर है, डॉक्टर को खिलाफ करो। ओके सर, ओके ओके, अभी कल में जो करता हूँ। ओके सर, ओके। छोड़ दो इसको, इसका होम मोड सफा नहीं करो, छोड़ दो छोड़ दो, अभी इसका काम करेगा। जुबान चलाता है सारा, जुबान चलाता है ना, तो गोली नहीं मारो, इसका गला दबा दबा के मारेगा। ऐसा मारो ताकि हमारे दिल को ठंडक पहुंचे, दबा दबा के इसका गला दबाओ, गले दबाओ इसका खाने का गला, गले दबाओ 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 दबाओ, फूल दबाओ। छोड़ दो, मर गया है, इसको लेके जाओ, ऐसे कटे में फेंको किसी का नजर न पड़े, लेके जाओ उसको, ऐसे जगह में फेंको किसी का नजर न पड़े, इसको चेहरा बिगाड़ दो, चेहरा बिगाड़ दो, कोई नहीं पहचाने इसको। अच्छा लेके जाओ। وجہ ماچا روزنامہ آسا اپنی میں گاتھ کی گئے لوٹیں ملکے جاوران بابتا وہ تو چیزی کا پتران بکنے وجہ شما گوشتگی ہفتے کا گوشتگت کے ڈاکٹر بلوچا ما یہ سیشمبے عدالتہ کاریں بلے سیشمبے گوشت شوک شما ڈاکٹر بلوچتا نہیں کہتا نیا ہوتا پر چاہش یہ سبب چی ہیں آو ما گوشتا کے ڈاکٹر بلوچ میں کر رہا ہیں آ دیکھ شخصی بھی تا ما جت وہ ڈاکٹر بلوچ کو تھا ڈاکٹر بلوچ میں کہہ رہا نہیں پر ڈاکٹر بلوچ وجہ کجا ہے تا کئی کہہ رہے ہیں بھلے میں کہہ رہا ایک رپورٹ یستی حکومت دے گا کہ آ شتا افغانستان جہاد ما ایک خبر وش بھی میں گپا وش بھی میں پردن دے شتا جہاد وہ کاپرا جنگ ہیں وہ بھلے ڈاکٹر بلوچ ما تو گوہار ایک گپ پہ گوایاں کہ ڈاکٹر بلوچ حکومت مردمان چا لوگا کشت کو بورتا ای دوئی نانی گوایا عدالت قبول نہ کام ای گوار گنڈوئے نابالگیں ای مات یا کورے تو بگر شپیں یا پھر روچیں میر غلام احمد یہ نمی سروک ای یہ چوک کو چوری گن چون توہ دیں کہ آگ بو کرتا رہا نشتگن وہ شما مردہ عدالتا آرگا نہیں پر چشی وجہ چی ہیں بچا غلام احمد کیس تشن کیس ہے نہیں کہ ہاں عالم بھی اچھو کہ آج شہم بنن دی وجہ تہی شہم نیندگی مقصد چی ہیں اچھو تو شہم بنن دی بلے شہم مطلب ہم شہم کہ آ حکمت عبارا نا عبار مبی حکمت اسی اکارا بکان بکان تے حکمت اسی اکارا مکان مکان تے وجہ کجان کاریں کہ حکمت وشتا مکنی امیر غلام احمد خودتا بچا غلام احمد سرابانی ہوتی جندہ سنچ رندہ ٹیلفون کتا کہ توستگیں آسا اپو آپ مکان بلے آئیا گوشتا منی کنانے تراؤتی حکومتا جوابیں وجہ منیر مینگلے میار چین کہ شما آئی گراک زانت بلے ہلو دے گے نزانے منیر مینگال ملک ملکا تارتا شتا چندہی کتا
کہ میں ایک ٹی وی چینل کا شام ایشیا میں پاکستان حکومت کے خلاف بھیج دیتی ہیں. یہ ہوا کچھ ہوتے ہیں حکومت کہہ رہا حکومت ہوا زار دہ تھا کہ آئے ٹی وی چینل بھی کا شتے ہیں واشے واجے گڑا ماچ میں نہ تو ارخ میں مارو تو شبہ ہم پاس پاس میں نہ تو ہر وقت بھی آئے دیکھو آپ لڑائی کے دوران پکڑے گئے ہو آپ کو بلوچ لبریشن آرمی کے بارے میں سب کچھ پتا ہے بتاؤ تم کو چھوڑ دیں گے بلوچ لبریشن بلوچوں کا تنظیم ہے اور وہ بلوچستان کی آزادی تک رہے گا لڑائی کے دوران آپ کے ساتھی کون کون تھے بتاؤ مجھے نہیں معلوم اس کو سب کچھ معلوم ہے صاحب سب کچھ تمہیں معلوم ہے کیسے بھی ہم تم کو اگلوا کے رہیں گے تم کیا اگلواؤ گے تمہیں سب کچھ اگلوائیں گے یہ کس کا ہے یہ میرا میرا کرنل دودا کون ہے کرنل دودا میں ہوں اور کچھ پوچھنے پوچھو پوچھو ہم لڑیں گے آزادی تک لڑیں گے مرتے دم تک لڑیں گے بلوچستان کی آزادی تک لڑیں گے احمد آنا ہیلپ دس باسٹرڈ بٹ ہی شوٹ ہم بلوچستان زندہ باد بلوچ لیبریشن آرمی زندہ بلوچ لیبریشن آرمی مرد آباد بلوچ لیبریشن آرمی اس کا چہرے پہ گھی اور شکر ڈال دو اور اس کو جنگل میں پھینک دو سالے کو کیڑے اور مکھوڑے کھانے دو چلو چلو سر ماں بڑے ہو راج زاتا